سلام كما يتوعلو كبرات تخطاتلتي فنو إير تي في نلومي حاموس 30 مسكرم فرق معلتم فرقان زتلالو سينا مستندو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبرز عدم إيدن قبل سلاسي فلماك أندر استزينا أمباسادر محمد سليمان مس منستر قدات وقتاي إغواندا عم معبال زمجناتات زتيو أب مرقات معزاو سرعة أمغا قباز زتي عودة مزنعتي كابت مالي أب أسمراي كان علو منستر زينا بقعت غازيتنياتات هم مدلاو سفيح زينا والفريات نمعبال زودو سلطنا تزازيمو بيت مخرج نقدن تكنولوجيا أمريكا أوروبا وحبرتن كوباناتات مفرحة دش تكنولوجي نمقوطة أرزتيو مرح سمين كوريا نخلتين كورياتات زرخب مسمرات كخفت كم زغلاميتو مرح تروشان تركنا بكتا ماسوشي ترخيبهم زتيو زرزرات زينا أمباسادر إيرترا عب أوغندا أتو محمد سليمان مس منستر قدات وزاي أوغندا جنرال أو بكر ججة أودونغو عب ممعبالك للتعوزم جنا إيرتران أوغندان زتيو عبتي تمالي إسران جعتن مسكرم عب كامبالاز تخايد ركب كلتي سب مزي زمدنا إيرتران أوغندان تطبق يسقم كمزلو دحر المقمقام نابزل على درجان مبرخو كوسدو عبزلوم سقم تاتردادي أمباسادر محمد سليمان جنرال أو بكر ججم بتوسخي حبر وأقداسنة أبزلهم زباون أهجراون قدات بحفشة أب معبالتات زواج كرنا أفريقيا دم بفلاي حسب تلواويتهم منستر قدات وزاي أوغندا موداتا أب تهاجر زنبرو إيرتراوان أب كتبا أقداس أبركتو يجبرهم هلاون بمتكاس متحببار منجستن محاوراتون كم زي في اليوم الرجاجيتو بمنقد محبراون بهلاون اللوطن ركباتن معزاو سرعة أمغاقبا نمرقاق ززتي عودة مصنعتي كابت مالي أب أسمرايك أنا علو غازت إن يادانايت قبر هوات أتصبالوا بمنقد محبراون بهلاون لوطتاتن ركباتن أبيلكا معزاو سرعة أمغاقبا نمرقاق زقلقل ممرحة صحف نمدلاو زعلمن ناي ممخخار عودة مصنعتي بعسران شعة المسكرم أب أسمرات خفيتو منستر حرشة أتو عرفاين برها عبز اسمعو مخفت قال اتعود متصنعتي مزازمي مدرخ نايتي نلعلى حد عمد كسر حلو زتصنحة من محياش مأزاوي سرعة أمغاقبا أب إيرترا زتسمي بروجكت خمزخونة بمحبار مأزاوي مقبي زتصنبر نتفتات حرشة أب قمت بمئتاو أو وشت أهاجر بقليلو كركب زخئل نتحستو مأد زهبت مأزاو مقبتات أم اللي لايزة تكورن ناي بهل لوت إني ممتاز علمن كمزخونة قليتهم اتناي مودة علامة بمحبراون بهلاون لوطن ركباتنا بيلكا كاب هتصاناتن نفسة صوراتن كساب ملع حبرتسب نتي بقليلو اب كبابيهم كرخبو زخؤلو عينتات مهرت تتقيمهم كاب بزحي اب عينت بمتوكوار كختلو زقباء سرعة أمغاقبا بسفحو كم زوتر نمقباريهم أمغاقبو طعوي حبرتسب طعوي حبرتسب بتي أمغاقبو إيو أب كل معبالتات زاءتو حكمنا ترى يخون كذلك قدم حكمنا زبهال مشالو كله طعي حبرتسب متان كهلوكا حجي أمغاقبا خان حردي تعيو مملأ مالت ترى يخون اتما أزاوي مقبي كتمالو خد كيل علكا كاب كل زي المنستريتات زتواصو محاورات كأخم زهامادي زتواصو نتي أبالال عنا أمغاقبانا نعو زمحايشو حدا كمزي صحف مانوال مالتي كمزي ممرحي مالتي ندي نخنوص سولكا صحفات اوصيخا طراي توم غازيتا عبي ابركتولهم ግን صحف اوصيخا نخلو زعدل مبار كمزن نغبر كبلو متان إنا خاب كلن منستريتات تواصيهم نزي كم ممرحي بسرحو زلو أوها هادي تكالات حبرات هاجرات أب إيرترا ميس أما كوبس ساندب وجنا حبرات سبات تعين معزاون أمغاقبا كختلو أب زكايد صاري مسرح مرققات محبراون بهلاون لوت إذا عبي بدهو كم زخونة بمتقاس أب زمرايزي اتعود متصنعتي حقاز أستواطو كم زهلوات ونعملتا قليتا تتصوعي ود مقبن حرشان أب إيرترا ميستر سعيد بانسدما
ሃገራት ነቲ ኣብ 2030 ክጭበጥ ካብ ዝወፀ ሸቶታት ዘላቂ ልምዓት ዝኾነ ምርግጋጽ ዓለም ለኻዊ መኣዛዊ መግብን ዜሮ ጥሜትን ዝብል ሸቶ ንምስማር ዝተፈላለየ ጻዕርታት የካይዳ ከም ዘለዋ ብምጥቃስ እቲ ውድብ ምስርዓት ሕርሻን መግብን ተኣሳሲሩ ናብ ግብሪ ዝትርጎም ፖሊሲታትን መደባትን ብምሕንጻጽ ብኩሉ መልክዓቱ ዓጸቦ ንምጥፋእ ይሰርሕ ከም ዘሎ ኣረዲኡ ሚኒስትሪ ዜና ምስ ትካል ልምዓት ሕቡራት ሃገራት ማለት UNDP ብምትሕብባር ዝወደቦ ብቕዓት ጋዜጠኛታት ኣብ ምድላው ሰፊሕ ዜናዊ ፍርያት ንምዕባል ዝወደቦ ስልጠና ሎሚ 30 መስከረም ተሳተፍቲ ወረቐት ምስክር ብምዕዳል ተዛዚሙ ኣብዚ ንኣስታት 6 ኣዋርሕ ብኬንያዊ ኪኢላ ዝተዋሃበ ስልጠና ካብ ዝተፈላለየ ክፍልታትን ጨናፍርን ሚኒስትሪ ዜና ዝተዋጽኡ 93 ኣባላት ኣብ 5 ጉጅለታት ተመቃቂሎም ተሳቲፎም እቲ ስልጠና ኣብ ስነ ምግባር ጋዜጠኝነት ኣተገባብሩን ባእታታት ዜና ኣርትዖት ዜና ሜላታት ፎቶግራፍን ኣገዳስነቱን ኣቀራርባ ዜና ዲዛይንን ሌኣውትን ጋዜጣ ውሕሉል ኣጠቃቅማ ማሕበራዊ ሚድያ ምትንታን ትሕዝቶታት ሚድያታትን ኣጸሓሕፋ ሓቅነቱ ዝተረጋገጸ ዜናን ሓበሬታን ኣገዳስነት መጽናዕትን ምድላው ንድፊ ቅድመ ስራሕን ዘጠቃለለዩ ኣብቲ ናይ መመረቕታ ስነ ስርዓት ትካል ልምዓት ሕቡራት ሃገራት ምስ ሚኒስትሪ ዜና ብምትሕብባር ኣብ ምሕያል ዓቕምን ብቕዓትን ጋዜጠኛታት ምምዕባል ሙያዊ ዓቕሚ ሰብን ብቕዓትን ኣባላትን ምስ ምምዕባል ቴክኖሎጂ ዝዛመዱ ስልጠናታት ንምውዳብ ድሉው ምዃኑ ኣረጋጊጹ ኣብ መወዳእታ ተመረቕቲ ካብ ሚኒስትር ዜና ኣቶ የማነ ገብረ መስቀል ኣዋሃዲት ትካል ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ኣማኮብ ሳንደን ተጸዋዕቲ ትካል ልምዓት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ጀምስ ዋኪያጋ ወረቐት ምስክር ተቐቢሎም ካልኣይ ገጽ ናይዚ ስልጠና ኣብ ዝመጽእ 6 ኣዋርሕ ክቐጽል እዩ በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ዘሰላስሎም ዕማማትን ምዕዋት ኣብ ምምዕባል ዓቕሚ ኣባላቱ ዝገብሮ ወፍሪ ጽቡቕ ውጽኢት ከም ተረኽቦ እዩ ዝገልጽ ወኪል ኤርና ዮናታን ዕብዮን ዘዳለዎ ጸብጻብ ልድያ ተኽለማርያም ተቕርበያ በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ኣብ ምምዕባል ዓቕሚ ሰብ ሓፈሻ ዓቕሚ ቴክኒሻናት መርመራ መካይን ድማ ብፍላይ ዝቐንዐ መደባት ኣብ ጽፈትን ኣሳልጦን ስራሕ ልዑል ኣስተዋጽኦ ከም ተረኽቦ ገሊጾም ኣብቲ በዓል መዚ ሓላፊ ጨንፈር ዕቤትን ቴክኒካዊ ኣገልግሎትን ኣቶ ተስፋ ማርያም ወልደ ገብርኤል ነሪና ብዛሓቦ ሓበሬታ ሙያዊ ዓቕሚ ኣባላት ንምዕባይ ብዝተኻየደ ስልጠናታት ውሑድ ዝነበረ ቁፅሪ ቴክኒሻናት ኣብዚ እዋን እዚ ናብ 70 ከም ዝደየበ ብምጥቃስ ኣብ ዓመታዊ መርመራ መካይን ማለት ቦሎን ናይ ምቁፅፃር ንጥፈታትን ዝነበረ ሕፅረትን ዝረአ ዝነበረ ፀገማትን መሰረታዊ ፍታሕ ከም ዝረኸበ ኣብሪሆም ኣብዚ ሕጂ ግዜ ዓቕሚ ሰብና ዳርጋ ሙሉእ ተበልና يحيش مغنياتو مستقدم حجز نبرنا عقمي تحوتي نيرو أب زوباتات تزرقحنا نسرحون قرب شجرنا نيرو حججن كاب 7 زي وزحو من أسيات سلازلونا كل زوباتات تزرقحنا نسرح لنا زي مالت قلنا بزحفة قصاي سرحينا نتمد بعبيوتي ناي تشكركرتي تعنا مرمار عامتها ولو زبولو كلاودو يلكا بزوم تكنيشانات يو دبل نتي خالق غازي ناي ابيات تمرت مرح مكيناين زغاني ابناي كتما ابناي كلسا حساب فتنا ابناي مسناخل تزرغحو اب 3 بوتاتات يزمغاغل سلازي نزغلو زي تمغاغلنا نزواتاتون جيشنا أقولت إنه هو العقم سب أترينا لنا بجزء خاطر عقم لا تدلب يدخل. نتمرت من رح مكينا بزملكة دماء أتو تصفى مريم أبقى دامي من فقنا كل التشحن إسران حدن كابقى دامي كسب حمشاي نمر حفاقات كاب تستفتنوا لعلة شعتها 240 شدوشن زيجاتات كم زحلفوا بمحبار وأن أنت أبيات تمرت من رح مكينا كينو أتاوي أجاباب أما ههرهم كم حيشوا تمهارو دماء نزوها بوم تمرتي بجبك كتاتلو التحساسي بوم. وتم أبزي مسلطان زي نتفتات زلو بتي بعل مزم مقعزيا مدري زوج حقن حقاقاتن ممرحيتاتن تقيدهم نتم دسلطنهم زلو قبو سلطنان قبو كفليتن قبو ناي جزية تمرتي كلس حسابون قبراون تمرت قص نقوم توع
ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ሓላፊት ኣሃዱ መርመራ ዓይኒ ሲስተር ኣኽበረት ርእሶም ብግድያ ኣብ ዞባ ማእከል መዓልታዊ ካብ 100 ክሳብ 150 ተፈተንትን መራሕቲ መካይንን መርመራ ዓይኒ ጸቕጢ ደምን ሽኮርን ከም ዝገብሩ ነቶም ልዑል ዓቕን ሽኮርን ደምን ዝርከቦም ድማ ግቦ መድሃኒት ክጅምሩ ናብ ዝለዓለ ሕክምና ከም ዝለኣኹ ገሊጻ ስጋብ 5 ደረጃ ደለው ኢና ንቕበል እሶም ከዓ ንቀዳማይን ካልኣይን ንዓይኒ ጌርና ከፊሎም ይኸዱ ሳልሳይ ራብዓይ 5 ግን ሽኮርን ናይ ደምን መርመራ ንገብረሎም ሓበሬታ ይወሃቦም እንተዳ መድሃኒት ኮስዱ ሓዝሓዝ በፂሖም ምስተመልሱ መድሃኒት ድጅምሩለው መድሃኒት ወሲዶም ከዓ ካተለው ከም ደለው ይግበር ኣቦ መንበር ማሕበር ትምህርቲ መምራሕ መኪና ዞባ ማእከል ኣቶ ሚካኤል አብርሃም ድማ በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ዝወደቦ ስልጠናታት ኣብ ኣገባብ ኣመሃህራ ሩይ ለውጥታት ክገብሩ ከም ዝሓገዞም ጠቂሱ ንናይ ቃል ፈተና ንኣብያተ ትምህርቲ ዝወሃብ ዝነበረ ኮታ ክብክብል ተላብዮም ተቐንዲ ዕማም ናይ ትምህርቲ መምራሕ መኪና ከዓ ሰባት ማዕቢልካ ብኸመይ ደረጃ ብመውዕል ወላዳ ኣዘዋውራ ዘዊሮም ድሕነቱ ተሓለወ ኣዘዋውራ ንመርሑ ቀጻሊ ጻዕር ንገብር ማለት እዩ ሕና ብሕጋጋት መጓዓዝያ ምድሪ ተኣዚዝና ኢና ንኸይድ በታሶም ዝበሉና ከዓ ወላ ታሪፍ ድዩ ወላ ፈተና ድዩ ወላ መምሃር ድዩ መምሃር ቦታ ድዩ በታ ናይ ሕጋዊ ናይ መጓዓዝያ ምድሪ ድእዝዛ ባይና ንኸይዳ ንሕና ኣብ እንዳገርግስ ንዞባ ዓዱ ኸላ ነበርቲ ምስ ኣባላት ሓይልታት ምክልኻል ብምትሕብባር ብክራማት ተባላሽዩን ተሽከርከርቲ ኣጸጋሚ ኮይኑ ዝጸንሐ 8 ኪሎ ሜትር መስመር መጓዓዝያ ብወፈራ ይጽግኑለው ተሳተፍቲ ኣብ ዝሃበዎ ርእይቶ መብልሻው ናይቲ መስመር ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ጸገማት ክፈጥር ምጽንሑ ብምሕባር ንምቅላሉ ዓቕምታቶም ኣወሃሂዶም ይነጥፉ ከም ዘለው ገሊጹ እቲ ብተበግሶ ነበርቲ ዝካየድ ዘሎ ወፈራ ግዝያዊ እምበር ነባሪ ፍታሕ ዘምጽእ ስለ ዘይኮነ ዝምልከቱ ኣካል ቆላሕታ ክገብረሉ ኣመሓዳሪ ሓውሲ ከተማ እንዳገርግስ ኣቶ ኣርኣያ ይዕብዮ ተላብዩ ንዓድታት ክዶ ሕምባሻ እንዳገርግስ ዓዱ ጉዕር ዓዲ ስያቦ ዓዲ ራጉዲ ዓዲ ገዳፍን እምባ ሰስሑን እትጥርንፍ ሓውሲ ከተማ እንዳገርግስ ካብ ከተማ ዓዱ ኸላ ንሸነኽ ደቡብ 17 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ كبرات عزبتنا دحز حتى مسجاجريت أقرأ زينات كسعبي مسنات صنحو أبزينات وتاي بيت مخرج نقدن تكنولوجيا أمريكان أوروبا وحبرتن تمال 29 مسكرم أب كتما بيست برا حبرات منجستات أمريكا حبز كايدو ركب كبانات مفرح حدش تكنولوجيا نمكوتصار حبرا وسقمتي كوسد وسينو اتبيت مخري نناي تشاينا تكنولوجي كاو معبالة نمكتا تعفى زغن التكنولوجي كابتت أوقاتن تولدرتن نمخوال بزبل علامة كوبانيتات مفرح حدش تكنولوجي محبرة مرخبيتاتن نمكوت صار زخ الميلا نمعبالن نمزرقحن أبزخ الميديا دحرز مزتايو أبتوسانه بتيحو أبزو بوجن أمريكا صحف قدات وزعي صحفية كفل نقدن وكيل نقدن بوجن أوروبا حبرت دمال على وايت تسوعي نقدن كوميشنر نايت حبرت أب نقداو وددرن زد تساتف وركب جوجل فيسبوك أبل أمازون زركبن عرموشش كوبانات فرات تكنولوجي عداقان مقصر نزلوان حيلي نمدرات حبراو سقمتي كوسد أبس ممعكم تبتح تغاليحو بيت مخري نقدن تكنولوجي أمريكان أوروبا حبرتن بتوساقي إن عبيز متزلوت الوان نقداوي عبلال نتن تشاينا نمكتاون حبراو سقمتي كوسد أب مرددا كم زد تبتحه تقليتو بزدما أب مانغو تشاينان هجرات معرابن زلو نقداو زي مكراو بحفشة نقداو متفنان أمريكان تشاينان دما بقندو أب كربا متاي معلبي كركبو زلو تقولو تحت مخانو مستقداي كرفت زلوهم تنتنتي حبرو منجست تشاينا أمريكا مست تشاينا نموددار زعلمه بوليسي كابت تحنزت ناي جزار سا معبالة نمدنفع كتعيي كتوع مسنحيو زقلت مراحي سمين كوريا كيم جون اون توقاريت زولو نخلتين كورياتات زراخب مسمرات كابز متصور حتى قمتي داقم كخفت كم زخل مقلاصو وقعويت مدبر تلفزيون تهاجر لومي 3 مسكرم افليطام بريزيدنت اون نزي مغلص زهابه نخال اي معالتو ابز قصلن بوليتيكاو قطباون محبراون زعباتات از هاجر بزملكت ابز زته اخيبال علواي بايتو حزبي ابز سمعو مدريو امريكا انصار سمين كوريا تختلو زلا تصاباي بوليسيتات نقص دبلوماسيا وزررب كايد تطلب كم زلا زتقاسه بريزيدنت اون ممحدار بريزيدنت بايدن سيمين كوريا
ንምንምሃል ዝተፈላለየ ሜላታት ሕርሻታት የካይድ ከም ዘሎ ኸሲሱ ብዘይካዚ ፕሬዝደንትኡን መንግስቲ ደቡብ ኮርያ ካብ ሰሜን ኮርያ ይገጥማ ከም ዘሎ ዝገለጸ ወተሃደራዊ ምትኹታኽ ካብ ሓቂ ዝረሓቐን ተገላቢጦሽን ምዃኑ ኣፍሊጡ ሰሜን ኮርያ ኣብዚ ወርሒ እዚ 3 ፈተነታት ሚሳይል ከም ዘካየደት ዝጠቐሱ ጸብጻባት እቲ ብ28 መስከረም ዘካየደቶ ፈተነ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጭፍ ሚሳይል ንኣሜሪካ ደቡብ ኮርያን ጃፓንን ኣሸቓሊ ምዃኑ ይገልጹ ሰሜን ኮርያ ኣብ ወሰናስን ዶባታት ዝካየድ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ኣሜሪካን ደቡብ ኮርያን ከይቋረፀን ኣብ ልዕሊኣ ተነቢሩ ዘሎ እገዳታት ከይተላዕለን ምምዕባል ዝተራቐቐ ኣፅዋርን ኒክለሳዊ መደባትን ከም ዘይተቋርፀ እያ ክትገልጽ ጸኒሓ እንትኾነ ግን እዚ ሓድሽ መግለጺ ፕሬዝደንትኡን እቲ ሃዋህው ከተሃዳድእን ዝምድናታት ከመሓይሽን ከም ዝኽእል ዝእምት ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ ኣለዉ መራሕቲ ሩስያን ቱርክን ትማል 29 መስከረም ኣብ ሩስያዊት ከተማ ሶቺ ተራኺቦም ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ከም ዝዘተዩ ተቓሊሑ ዝርዝራት ናይቲ ክልተኣዊ ርክብ እኳ ዛጊት እንተዘይተነፀረ ጉዳይ ሶርያን ምድንፋዕ ክልተኣዊ ወተሃደራዊ ዝምድናን ዝዓበዩ ኣጀንዳታትን ንምብርባሮም ዝግለጽ ዘሎ ርክብ ፕሬዝደንታት ቭላድሚር ፑቲንን ጣይብ ኤርዶጋንን ቱርኪ ተወሳኺ ጸረ ሚሳኤል ሩስያ ክትሽምት ምዃና ኣብ ትገልጸሉ ዘላ እዋን ብምክያዱ ክልቲኦም መራሕቲ ኣብቲ ጉዳይ ኣብ ኣፈናዊ ስምምዕ ከም ዝበጽሑ ተሓቢሩ ቱርኪ ኣቐዲማ S400 ዝተሰመየ ጸረ ሚሳኤል ካብ ሩስያ ከም ዝዓደገት ዝዝከር ኮይኑ ኣብ ሸመተ ጥራይ ዘይኮነ ነቲ ዘመናዊ ኣጽዋር ንምስራሕ እውን ምስ ሩስያ ክትተሓባበር ምዃና ክትገልጽ ጸኒሓ ዘላ ርክብ ፕሬዝደንታት ቭላድሚር ፑቲንን ጣይብ ኤርዶጋንን ንሸመተ ናይቲ ኣጽዋር ክትቃወም ንጸንሐት ኣሜሪካ ከሸቐል ከም ዝኽእል ይእመት ኣሜሪካ ኣቐዲማ በቲ ጉዳይ ኣብ ልዕሊ ቱርኪ እገዳ ከም ዝወሰነት ከም ሳዕቤኑ ድማ ዝምድና ክልቲአን ሃገራት ከም ዝሸሕከረ ኣይርስዕን ኣሜሪካ ክልል ኣየር ኣፍጋኒስታን እትጥሕስ ከም ዘላ ጣሊባን ትማል 29 መስከረም ከሲሱ ጣሊባን ነዚ ዝገለጸ ኣሜሪካ ሰብ ኣልቦ ነፈርታ ብክልል ኣየር ኣፍጋኒስታን ብተደጋጋሚ ተብርር ከም ዘላ ብምውቃስ እዩ እቲ ስጉምቲ ምስ ዘየቋርጽ ሳዕቤናቱ ቀሊል ከም ዘይከውን እዩ ጣሊባን ኣጠንቂቑ ዘሎ ኣሜሪካ ነዚ ጣሊባን ዘቕረቦ ክሲ ዛጊት ምላሽ ኣይሃበሉን ዘሎ ኣሜሪካ ኣብ ኣፍጋኒስታን ዘካየደቶ ን20 ዓመታት ዝቐጸለ ወተሃደራዊ ወፍሪ ኣብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ብዘይ ውጽኢት ከም እተዛዘመ ይዝከር እቲ ካብ 2001 ክካየድ ዝጸንሐ ወተሃደራዊ ምትእትታው ንኣፍጋኒስታን ብቐሊሉ ክትወጽኦ ኣብ ዘይትኽእል ጸጥታውን ወተሃደራውን ታኺላ ከም ዝሸመማ ጸብጻባት የረድኡ ኣብ ኤኳዶር ብ28 መስከረም ኣብ ቤት ማእሰርቲ ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 30 ሰባት ከም ተቐትሉ ማዕከናት ዜና ንሰብ መጸጥታት ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ኣብ መንጎ እሱራት ዝተወልዐ ግጭት ሁሲያት ዝርከብዎም ኣስታት 50 ቆሲሎም ብምህላዎም ቁጽሪ ሞታት ክውስኽ ከም ዝኽእል ግምታት ኣሎ ኣብ ኤኳዶር ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ኣብ ክልተ ኣብያተ ማእሰርቲ ብዝተላዕለ ተመሳሳሊ ግጭት ብውሕዱ 27 ሰባት ከም ተቐትሉ ዝሕብሩ ጸብጻባት መንግስቲ ድሕርቲ ክስተት ህጹጽ ናይ ሓደጋ እዋን ድንጋገ ከም ዝኣወጀ ይጠቕሱ ኣብ 2020 ኣብ ኤኳዶር ኣብ ኣብያተ ማእሰርቲ ብዝተወልዐ ግጭት ልዕሊ 100 ሰባት ከም ተቐትሉ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይሕብሩ ናይ ሰዓት ዜናው መስተናድኡና ንምዝዛም ቀንዲ ርእሲ ዜና ክንደግም ኣምባሳደር መሐመድ ስሌማን ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኡጋንዳ ኣብ ምምዕባል ዝምድናታት ዘትዩ ኣብ ምርግጋጽ መኣዛዊ ስርዓት ኣመጋግባ ዝተዓውደ መጽናዕቲ ካብ ትማሊ ኣብ ኣስመራ ይቀንዓ ኣሎ ሚኒስትር ዜና ብቕዓት ጋዜጠኛታት ኣብ ምድላው ሰፊሕ ዜናዊ ፍርያት ንምምዕባል ዝወደቦ ስልጠና ተዛዚሙ ቤት ምኽሪ ንግድን ቴክኖሎጂን ኣሜሪካን ኤውሮጳዊ ሕብረትን ኩባንያታት መፍረ ሓድሽ ቴክኖሎጂ ንምቁፅጻር ዘትዩ መራሒ ሰሜን ኮርያ ንክልቲአን ኮርያታት ዘራኽብ መስመራት ክኽፈት ከም ዝኽእል ኣሚቱ መራሕቲ ሩስያን ቱርክን ኣብ ከተማ ሶቺ ተራኺቦም ዘትዮም ናይ ሰዓት ዜናው መስተናድኡና ኣብዚ ዛዚምና ኣለና
ምስ ዘረቡ መደባትና ክንሓድገኩም ብሩኽ መዓልቲ